الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة ثالثة متوسط في هذا الاختبار المقترح. إذن composition de français de troisième trimestre. بالنسبة لهذا الاختبار هو الفصل الثالث لأنه هذا في الجيل القديم، لكن نحن سنقترحه للجيل الجديد لأنه الفصل الثاني هو الفصل الثالث بالنسبة للعام الفائت. إذن على بركة الله. فام كوراجوز، نساء شجاعات، يعني هذه النساء اللي كانت في حرب التحرير. Nous sommes en 1959 et ce jour-là, un grand accrochage entre l'armée française et l'armée de libération nationale. بمعنى أنه رانا في 1959 في هذاك اليوم en ce jour-là un grand accrochage يعني اشتباك بين الجيش الفرنسي وجيش التحرير الوطني في غاج دو لا مونتاني دايت عيسى، يعني ذاك الاشتباك كان في جبل أيت عيسى en Kabylie، يعني في القبائل. Un combattant محارب دو FLN a reçu une balle dans la cuisse gauche. محارب من جبهة التحرير الوطني FLN a reçu une balle، أصيب برصاصة في فخذه الأيسر la cuisse gauche. À bout de force de مجاهد est sur le point de tomber et de perdre connaissance، وهو على وشك السقوط وفقدان الوعي. perdre connaissance هي فقدان الوعي. Soudain فجأة trois femmes accourent vers le blessé et le conduisent en lieu sûr. بمعنى أنه فجأة ثلاث نساء سارعوا باتجاه هذا المجروح اللي هو le blessé et le conduisent وساقوه إلى مكان آمن lieu sûr pour le faire soigner باش يعالجوه. Ils marchent depuis plusieurs minutes، مشوا العديد من الدقائق. quand la femme qui servait d'éclaireur، حينما المرأة التي كانت تعمل على شكل كشاف، بمعنى كشافة، أنها تتقدم هذه المجموعة لكي ترى هل هناك جنود عسكريين أم لا. revient précipitamment pour alerter ses camarades de l'arrivée d'une patrouille، بمعنى أنه précipitamment جاءت مسرعة لكي تنبه alerter، لكي تنبه رفقائها بمجيء دورية أو بوصول دورية. avec une rapidité extraordinaire، بسرعة فائقة ولا غير معقولة. les femmes cachent le blessé، النساء خبأوا الجريح. et enterrent l'arme et les cartouches، ودفنوا enterrent هو الدفن، دفنوا السلاح l'arme et les cartouches اللي هي الخراطيش. les soldats français ne s'aperçoivent de rien، لم يروا شيئا أو يلاحظوا شيئا. et 10 minutes plus tard، وبعد 10 دقائق، les trois femmes conduisent le blessé dans une casemate، الثلاث نساء ساقوا هذا المجروح إلى كازمات اللي هي معقل أو مكان تحت الأرض. pour être soigné، لكي يعالج. à l'aube اللي هو الفجر، يعني حين طلوع الفجر. le blessé est transporté à dos vers les profondeurs du maquis، بمعنى أن المجروح هذا نقل على الظهر إلى أعماق الأدغال. لماكي هما الأدغال. إذا كان هذا بالنسبة لو تكست. إذا نتوجه الآن إلى الأسئلة. Ce texte est une autobiographie، un récit historique، un fait divers. un fait divers اللي كنا تكلمنا عليه في الفصل الأول هو عبارة عن حدث. un récit historique هي قصة تاريخية. إذا الفصل الثاني راكم تقرأوا في الغيسي historique. إذا الإجابة الصحيحة هي récit historique. Deuxième question. Où et quand se passe la scène؟ Où et quand se passe la scène؟ إذا بالرجوع إلى النص، quand هي en 1959، يعني رانا في 1959 en 1959 هذا هو الزمن. où أين؟ dans la montagne دايت عيسى، dans la montagne دايت عيسى، بمعنى في جبال أيت عيسى en Kabylie. إذا الإجابة كالتالي. La scène se passe dans la montagne d'Aït Issa.
متى؟ يعني en 1959. إذا الإجابة كالتالي. هذه هي الإجابة تاع السؤال الثاني، سأضعه هنا لأنه ما عنديش فراغ ونكتب. هذا السؤال الثاني. Troisième question. Que font les trois femmes en voyant arriver une patrouille militaire؟ ماذا فعلوا الثلاث نساء بمشاهدتهم وصول الدورية العسكرية؟ إذن بالرجوع إلى النص نجد. إذن الإجابة هنا: Les femmes cachent le blessé et enterrent l'arme et les cartouches. Les femmes cachent le blessé، خبأوا الجريح، et enterrent l'arme et les cartouches، ودفنوا السلاح والخراطيش. إذن نجيب على ذلك. إذن نعوضهم فقط بآل لأنهم لي فام ثلاثة. آل avec S. Elle cache le blessé. Elle cache le blessé et enterre l'arme, يعني السلاح، l'arme et les cartouches. إذن هذه هي الإجابة. Il cache le blessé et enterre l'arme et les cartouches. إذن هذا بالنسبة للسؤال الثالث. Quatrième question. Réponds par vrai ou faux. L'accrochage a eu lieu au Aurès. Faux. إذن إجابة خاطئة. لماذا؟ لأنه هي في القبائل في جبال أيت عيسى، في جبل أيت عيسى في بلاد القبائل وليس في الأوراس. هذا ركز لي فقط مليح. أوليو هذه بمعنى أنها وقعت، حدثت أو وقعت. Le combattant a reçu 3 balles dans la jambe. 3 رصاصات. إذن إجابة خاطئة. Il a reçu une balle، رصاصة واحدة كما شفنا في النص. إذن إجابة خاطئة. faux. Les femmes ont été tuées، يعني النساء قتلن. tuer هو الفيرب قتل، tuer. إذن هذه أيضا إجابة خاطئة. faux. إذن هذا بالنسبة للأسئلة الأربعة. Cinquième question. La femme qui servait d'éclaireur، éclaireur هو الكشاف، revient précipitamment pour alerter ses camarades. précipitamment كما تعرفنا عليها في النص هي بسرعة. إذن le mot souligné veut dire، الكلمة المسطرة تعني lentement، rapidement، doucement. rapidement. إذن rapidement هي بسرعة. إذن هذه هي le synonyme du mot précipitamment، لأنه lentement doucement هي بالبطء. إذن الإجابة الصحيحة هي rapidement. Sixième question. Relève du texte deux mots de champ lexical de la guerre. بمعنى أنه استخرج من النص كلمتين تابعة للحقل تاع الكلمة guerre. guerre هي الحرب. إذن بالرجوع إلى النص نجد. إذن هذا هو النص. كاين العديد من الكلمات لو شون ليكسيكال دو مو لا غير، لكن راح نختاروا حنايا كلمتين فقط دالتين، هي لي سولدا اللي هما الجنود، لي سولدا، وايضا ان كومباتون. ان كومباتون، لي سولدا هم الجنود وان كومباتون هو محارب. كاين العديد من الكلمات لكن نكتفي كلمتين فقط. اذا الاجابه كالتالي. اذا ان كومباتون هذه الأولى. الكلمة الثانية لي سولدا. لي سولدا اللي هما الجنود، عفوا هي فقط الإي. لي سولدا. Septième question. Relève du texte un mot de la même famille que maquisard. لا ميم فامي نصيبوا الكلمة معناها تتشابه ديما في اللغة راديكال، تختلف يا إما في السيفيكس والبريفيكس كما قريناهم. إذا كما شفتوا في آخر النص أنه كاينة ماكي بمعنى أنها الأدغال اللي كنت شرحتها آخر كلمة في النص. إذا ماكي اللي هي الأدغال، هذه لا ميم فامي. ماكي اللي هي الأدغال. Huitième question. Écris la phrase suivante à l'imparfait puis au passé simple de l'indicatif. إذن il marche depuis plusieurs minutes. L'imparfait. إذن نكتب كالتالي. il avec s marcher marche نكتب برك لو راديكال ونضيفو تاع l'imparfait هي AIS AIS AIT EONS EEZ
A-I-E-N-T لأن في الضمير il avec S. Depuis plusieurs minutes تبقى على حالها ما نغير ولا شيء. إذا نمر الآن إلى باسي سامبل. إذا يكون كالتالي il avec S نفس الشيء. Le verbe marcher نكتب له راديكال marche. إذا le passé simple premier groupe لأنه marcher premier groupe AI AS A AM AT R بمعنى أنه نكتب R ENT. إذا il marchèrent depuis plusieurs minutes تبقى على حاله. إذا هذا هو l'imparfait et le passé simple. 9e question complète avec chant chant عندهم نفس النطق لكن ما عندهمش نفس الكتابة ونفس المعنى. إذا يختلفوا يتشابهوا فقط في النطق. هذو سميناهم لي زوموفون. إذا شون اللي هو حقل أو ميدان والشون اللي هو الغناء. إذا لو شون دو لا باتروي إذا غناء الدورية لو شون. نكتب لو شون اللي هو غناء الدورية. في الفراغ الثاني بطبيعة الحال تبقى الحقل أو الميدان اللي هو شون افيك ام بي. ركز فقط في الكلمتين هاتين لأنهم هذوما لي زوموفون لازم تكون تعرف معناهم فتقدر توظفهم في الجملة. إذا السؤال العاشر écris la phrase suivante au singulier. نمر إلى هذه الجملة لكي نحولها إلى المفرد. إذا هذه هي الجملة التي طلب منا تحويلها إلى المفرد. les femmes إذا تصبح la femme مرأة واحدة la femme accourt le verbe accourir. إذا نكتب accourt نحي فقط ENT ونضيفوا T لأنه مع L. vers le blessé et le conduisent en lieu sûr تبقى على حالها. هذه الجملة تبقى على حالها لأنه تغير فقط les femmes تصبح la femme ولو verbe كما كان مع ال L avec S ENT يصبح مع ال L اللي هو T فقط. vers le blessé et le conduisent en lieu sûr. هذا بالنسبة لكل الأسئلة. وصلنا إلى la production écrite raconte les scènes de joie qui ont lieu le jour de l'indépendance. يعني احكي مشاهد لسان هي المشاهد مشاهد الفرحة التي وقعت في ذلك اليوم يعني يوم الاستقلال. كي من les Algériens الجزائريين hommes et femmes رجال ونساء كوا ماذا sortir manifester خرجوا باش يحتفلوا chanter يغنون danser يرقصون crier يصرخون vive l'Algérie dans les rues إلى في الطرقات sur les terrasses يعني فوق المنازل partout en toute l'Algérie يعني في كل مكان في الجزائر. quand متى le 5 juillet 1962 le jour de l'indépendance يوم الاستقلال ce jour-là في ذلك اليوم comment joyeusement بفرحة dans la joie et le bonheur في الفرحة والسعادة drapeau flottant au vent يعني الأعلام ترفرف بالرياح. pourquoi لماذا fêter la libération du pays يحتفلون بتحرير البلد. إذن هذه الفقرة سنتركها في فيديو خاص بها إن شاء الله. إذن ما علي إلا أن أشكركم على حسن المتابعة والإصغاء في فيديو آخر إن شاء الله. سلام.